سردار عثمان بزدار تربت ءَ سر بوتگ۔ بلوچستان ءِ سروزیر جام کمال، ہزانگ ءِ وزیر ظہور بلیدی ءُ ایدگراں وش اتک کتگ۔ سرکٹ ہاؤس کیچ ءَ بلوچستان ءِ سروزیر جام کمال خان ءُ پنجاب ءِ سروزیر سردار عثمان بزدار کیچ ءِ راج دپتر، ارزشت ءُ دیمروی منصوبہانی بابت ءَ بریفنگ دیگ بوتگ۔ اے درگت ءَ صوبائی وزیر میر ظہور بلیدی، لالا رشید دشتی، میر عبدالرؤف رند ءُ ایدگہ ساڑی بوتگ انت۔ بلوچستان ءِ سروزیر جام کمال خان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ بازیں پدمنتگیں دمگاں سرکار دیمروی کار کنگ ءَ انت۔ تربت شہر ءِ دیمروی ءِ واستہ گیشیں فنڈ ایر کنگ بوتگ۔ جام کمال خان ءَ گوشتگ کہ اگاں پنجاب ءِ پدمنتگیں دمگے ءِ مردم تربت ءَ بگندیت، آ سرپد بیت کہ امارات ءِ کسانیں شہرے اتکگ۔ بلوچستان ءِ پدمنتگی ہما وہد ءَ ہلاس بیت، وہدے اختیارات جہلی سطح ءَ منتقل کنگ بنت۔ مردمانی جیڑہ ہما وہد ءَ گیش ءُ گیوار باں، وہدے یونین کونسل ءِ چیئرمین وتواک بیت۔ جام کمال ءَ گوشتگ کہ ما پنجاب ءِ سروزیر سردار عثمان بزدار ءَ کیچ ءَ وش اتک کنیں، چریشی ءَ چہ بلوچستان ءُ پنجاب ءِ نیام ءَ گیش نزیکی بیت۔ اے درگت ءَ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان منی دومی لوگ انت۔ من ادا اتکگاں ہمے مارت ءَ کہ من زرباری پنجاب ءَ ایں۔ گوست ءَ ہم زرباری پنجاب ءِ نیمگ ءَ ہچ وڑیں دلگوشی دیگ نہ بیت۔ مئے سرکار ءَ زرباری پنجاب ءِ پدمنتگی ہلاس کنگ ءِ واستہ بجٹ ءَ 35 درسد مختص کتگ۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ چاریں صوبہانی کلچر فیسٹیول ءَ بندات کنگ ءَ انت۔